سيٺ، هي ڪڄاڙو ٿيو آهي؟ هي اجايو اجايو ويٺو آهين؟ اي نڀاڳا، آئون ته تنهنجي ڪئي ٿو لوڙيان. اي موئا، اي تو جي ته جڏهن تڏهن موهه تي ئي اک ڪڪڙي. اڙي نڀاڳا، ڀوريو آهي نه ڀوريو، ٻنيء جي ڪاڳرن تان راڳ ڇيڙيو ويٺو آهي. اي هي ڪڄاڙو پيو چوين سيٺ؟ اي نڀاڳو چوي ٿو ته اوهان وٽ مون زمين جا اصلي ڪاڳر رکيا آهن. اي پر تون ان ڏي وئين ڪو؟ هان؟ ڪو وئين؟ اي جڏهن ڪاڳر ڇڏائڻا اي تڏهن ڇڏائجن ها. اي موهه چيو ته نڀاڳي کي گلا ٿو ڏيان. موهه کي ڪهڙي خبر ته آئون پنڊ ڳالهه ۾ ٿو ڦاسان. اي سيٺ، اي هاڻي ئي ڀوريو اي مڃيندي ئي ڪين، اي نڀاڳو ڏاڍو ضدي اهي. گلڙا، ٻيلي ڪيئن به ڪري هن نڀاڳي ڀوريء مان موهه جي جند ڇڏائجي. اي سيٺ، اي هاڻي تون مر م، اي آن پاڻي ان کي منهن ڏيندس، اي ٻه پئسا ڏئي جان ڇڏائي ويندس. اري نڀاڳا، وري به مٿو ته منهنجو ٿو ڪوڙائين. اي نڀاڳا، اي هو جي پوليس وٽ ويو، اي هو توکي بخش ڪندي، هان؟ اڙي مرين ٻه پئسا ڀري به ٻيلي منهنجي جند ڇڏاء. اڙي مون ۾ پوليس جو ڌڪ سهڻ جي سهپ ڪونهي. اي هائو هائو، اي تون دل م لاء، اي هن ڳالهه کي آئون پاڻي ڏسان پيو. اي سيٺ، اي ٻوهه کي هاڻي ننڊ پئي اچي، اي ڏاڍو ٿڪجي پيو آهيان، اي وري اجان مهل اٿڻو آهي. صبح جو سوير هٽ تي وڃج. اي ماڻهو اهي شڪايت ٿا ڪن ته گلڙو دير سان ٿو دڪان کولي. سمر هل. اي هائو، اي سمهان ٿو، اي هن ڪري ته چوان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.